الرحمن الرحيم. ربي توكلنا على الله وكفى بالله وكيلا ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. قالوا إنا لله وإنا إليه راجعون. بروفيسور كي قالي أسياسي قالي أهوى نوطي الله أم حارستو إلهي قداشيس نما فضنيه أساقنا كتاب كي سيمدك الله أقليبو مرتلت علي الله كبير السياسيين توا بحيان ألا أقادو نوال باو ماشا سيرتا بالا اسكور ديا سياسي او اوغو اقرم حاد لبا حدك وحاد لبا لقي سيد ادوغو مليد اوغو الهي وحان كبري ايا الهي وحان كبري ايا وداد كاس انتي شق جواري انو الهي او نحريستو انو الهي مرتلة جعليا كاليو كتاب كيسانا مذكتو او الهي كاسيان الهي او يديني ناسقي انتي كوري سيئر لما طب كوا عرار جاند الهي كو عسوما انو الهي كدروخ damaan rarko fur galbeed ayaga dhawn wada tacsiinaya madaxweynahooda xil dhibaanadooda kuwa gudaha iyo kuwa gobolkoodaba iyo siyaasiyiintooda dhamaantood oo isku duuban samirye iimaan wa alaykum assalaam wa rahma en waxaan leeyahay waalidiinteed intay ka xanuunsayna caafimaad allah u siiyo intay caafimaadka u qabaan ilaahay baan weydiinaya cimri dheer iyo caafimaad intay ka dhinteenna ilaahay baan ka baryaya inuu ilaahay iyagana jannada ku cusubo أنا جن اللي بدأ يدو والد إلهي بقى هو الدين يا رب قال الرحمن كأن إلهي كان ذيك ورابيه لما أنتين لما أنتين أو إسكتوا من أنت وناج يسمعك أن إلهي بقى كبر يا إنه إلهي قوة كان ذا نقول ميو إنه إلهي نقول نقول قف كان يا جارد أن إلهي ما كل ميو حالة إسلامات أو حق درع على إلهي نما عصيه لما أنتين آمين وضربها أنت إسلامتي ولا عليها أنت إسلامتي وأن إذا كبر دومي رب جوين الرعلا إذا كان قضو een inta maxaa ku soo haray xogaa ilma igu soo istaagta calanka iyo heestas iyo markii laga sheekay aad baan ilaa yaraantii heestas aad baan u jeclaa waa heesaha aan jeclaa oo daneynta ah haddii noqoto fanaaniinta walada waa bari inta dhimatana ilaahay ha u naxariisto inta noolna caafimaad iyo cimri dheer baan ilaahay u weydiiyay waa hees run aanti aniga si gaar ah ii taabata markaan maqlo xataa yaraantaydii markay raadiya soo gasho waa fariisan jiray meel kasto aan marayo waa fariisan jiray because weliga iyo allah dalka iyo ciidda waa jeclaa wadanigu dhiigga buu qofku ka raacaa marka qof walbana waxaan ilaahay uga baryayaa tan waa beenley la isma siinin ma wada joogayno waa kala hormaraynaa waa la wada tegayaa qof walba waa tegayaa laakiin madax badan oo meeshaan iga dhegaysatana waa ay jirtaa dad badan oo iga dhegaysto iga soo horjeedo oo dhegaysatana waa jiraan qof walba ogow raqabadan ilaahay nafta geliye adigu cidna uma haysid ruux walba ilaahay umay baa jooga ummadda dulunkeedana ha la iska wada daayo cadaaladnimo wax ka badan oo la deeqdana ma leh haddaan cadaalad weynana saasada sida cawsha aan u kala yacna aan u kala yacayna dhammaantiin iyo dhammaanteen soo noqod wanaagsan soona dhawaada أنا مركّع الكاسوف ريستان ورك حقيقة إلهي قف كبقيان قف أنا وانت على يسوع بتشرو قبيل أو أنت على يمتشرتو قبيل أن سقاس أن عبا أما مت سقاس أن أنت على أما مت سقاس أن أن عبا أنت ما يقوم تشرت فكر كأنا وأنا لي هاي ماشو إلى مرة وأنا وا وا كنا حداي وا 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 عيام أيد ود قف وحنا إلهي دلسي وقاضية دك قيبنا وقيب يقول فرح سقيبنا وقيب مركّع intii ma jecel ee dafaad dulida joogto ee hadalkayga meeshu u degay iyo durxaanti ee meeshu ka degay ogna oo wanaagga ila jecelna aad iyo aad baan idii soo dhaweynayaa kuwa iga kuwa isxanaajiyo hadde buuraha isla tafowna maalin dambe warkaada kugu soo maalin dambeaad ogaan doontaa waxaan anugu ka hadlaya haddaan dhintana waa wax kayd ah oo bartaa fadhiyaya anigu waa tegayaa laakiin wixii aan ku hadlo oo wanaagga bartaasi oo laanayaa haddii aan ku irqaladka iska daaro walaaloo fartaa isku fiiqan anigu qabiil gaar ah aan u nabcay siyaasi aan qabiil ku raacaana maba jiro midka aniga iga dhastay hadduu yahay hadduu siyaasadiisuba fashil ay tahay wallaahi wabillaahi kan aa ku xiga weliga iyo allah inaanan u dhaafin haddii kayga uu qaldan yahay siyaasigayga uu qaldan yahay naagta waxaan ay la kor fadhiisatoon xagga iyo xagga midna aan u seeraynin haddaan midka kale maalinta kale midka kale aad u soo jeestowna adiguna ha u arkin waa laydin saxayaa dhammaantiin oo isku duuban dalka iyo dadkaa loo raadinayaa inay xasilaan maalmaha waxaa la yidhi xaflado iyo adduunye iyo waxbaa socota anuu maalin ilaahay keena waxay ii tahay kowda luuliyo maalintii inta ummadda soomaaliyeed ay isku soo noqdaan calanka bulugla ah soomaaliya afarteeda gees intasaa loogu wareejiyo ummadda dhan ay u wada kacdana
هاد قفت أوسي التابن هاي بينا أكل أنت كلام عن كسر عن كي يقدر له بلو جار ولا عربية ها ده قوة داي مالين جار حسالي حفلة دقطها أرو مالين إلهي كان على كي يقدر بلو جلا إيجا مهرتي عيدو إيجا مهرة ومالين كستة ونعكت هذا الله يزطوا هاي ستان مركا أرو مالين جار وإي أستعمى ذا يسنى ما بيشرتين مالو البوحان ليه عيد إيا على كهلا إلاليو وحان واو وضليه من هاي الدلة وضليه يا إيبا هدي ضد جار إليين مالين تان إسكو صور نقونا إنا هلقن كأنقلنا إسوق إمانينا إنتا سوا إنتي مال مهان أرطا ميالا بضن بان عاوة كهلا يا ميالا هان كهلا يا وحا أبو بضن يا الفنانين الله إسكو صور فايدي وأتشيدي وحن أركي نك أضج عايو لقي لما تنك تشون ميا ما كان قط بضيني وأن أركي أضجي مرنا لها يتوبي أنا جا نصوم مرت مرنا لها نقول كنا قاعدا مايسو أوركو إسلافي وأن أركي وحن أركي أوكره يا لير يرى وحق يحق جيران الصومالية ونمن كدأ ويني أيجا يكون ليليا شل الدين تلو عياري قبوري بالفجي الدنيا اللي وحيني وأول بال قصي ساكن وحيسون كشت عيال كير الكاي روسيا الكيسي ولا هذا تقف سكون جراعي ليلو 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 ورما أنت إزلاند واقع وانت براك عن قصها ليلا ذا أورادا أسطر أسطر أورادا مدهن ما أنتنا يا الكير يركها ومساكين طاي تشرحيض قرا علي با ساكن لوسو جست وعليكم السلام والرحمه انت اسلامت وعليكم السلام والرحمه انا قرت تيدي قاطه السلام عليكم ورحمه الله تعالى وبركاته بعد اذن الله يعني قرا ادو كل سو دواد دمانتي نو سو فريست او كوب كوب كاين نشاها سو قاطه ما سان كنت لا شيغا انا الى ان كبق موغي ادرا كما بقو الهي ابسديس ان با كبق رغ بربي قال الرحمن كا كرا وخ كو يلي كرا وخ كو يلي كر عيد يلي كرتي الهي ان با لا كا اورتا وحن كاد لايا دغالدا كدعيا مدك يا جلجدود نواكات لا يعاو او ولي بس ادق با او غحت في دوره دي الله او درو او قراد وحان او سو نكونيا يال كفنانين تاها يا سميلا عرعره يو لولا كلا عرعره يو وان اركي انا وحان اسويدي اورتا بل كوفر يو قويا لا اسو هيسو لكن تبوتي وحا كغلى ميشان كسو غلى ادكو مخا كفهمتين حايدين كغا بخاي شل سو اير لما اهين وام حيساكي دبياع ويا كلياع ومحي وأحا تاسورت واتاس وإذا سيار إركا الفنانين تأه فيسبوك يدا إساقات شوابي إيميل والبا إساقات شوابي إدو ينكي إيه عبر يرا إيه وحطن أو إسوطة عنو أي إدو إيه عبر يرا كون عبر يرا يكون إدو عنو أنا مدبان أورانيا دل كيغو دين مساجد كوال لقفة كواي قال الرحمن كأها مالك القدوس لقو بريا يا إلهي لقو بريا يا والقفة كواي قبوريه بقى اللي يسجد دبت تجي قبوريه بقى اللي يسجد دبت تجي وحن أم رينا يا أنو سات كأنصاري حقنا حق يا حق من إنا نقول لي حنا ولي جاي بقول لي صوت هدي لك كان سات كان أنو أنا بحفر ليه إنا أنا حقنا أقوى أنا حقنا اللي يقوى علينا برتا طبتا أنا كنت عجنا إنا كنت عجنا ليه هي سها قبرجي والوقفة كواي برسق مع الشوخ لك الدور عشورتي اللي قاعدي كان يا اللي جاي وقت كان يا أب عرقتين إن لبنا اللي قيست أد يا أب بار أضحوما واحد بدن بال إذا كواي يقولي إن حوله وكو قيست أودت كان نطيبة يداي أنت تسيع على ليشنا أنا قلنا مش كاكل وجو بيري سنة دل على الله يواب درين كتشوك وقاعد قبوري بالله فجع عشور بالله قاعد الله في آخر أنت اللي قلت جايب عشور اللي قاعدي عيال كيان كان لقوا ما ويرنا يو على كي عيد يا بض بع مع اللي قلوا ما ويرنا يا الله عدل يا بض قبوري بالله تجي قبوري القبور كي بالله تجي عشور بالله قاعدي لفه هذي بالله في حمرة نوى وضبكتا because ضد كضد بع كورونا فيروس قوي أو كروني ومن طيبة حبالي اللي قد بتجي حمرة من عوا حنصلت اسم التالد وفائدة دودا كان أم بلاسك قاضي وفائدة ديسا مت كم جوجا مجال هذا مقدس كتر لنا يرى وفائدة ديسا أنا صلى الله ويسكو كي قبل ويد الله ويسكو كي قبل ويد نمان كحمر فضيا في اللقو كعادي فضيا مريت هان حمر أنا جا إسكله يا مريت هان كرم بالجوبي نار ويسكو كي فولي ويسي لما لا صنا ويسكو كي راعي ويسي مركي ليه سنة ودريين بالي أو ودن كالي مركي لو وحي سمرة وواقع يا لو يقولين مقالة مقدسة إدقارة إسكله ويسكو كي قبل ويسي بل سومالي إسكله تسيه أدوك حمر أنا جا إسكله يا على كي عدي يا بضيب عن إلالينا إسكله تسيه بدأ سياد يبي شلي
مصبيحي واد جوكت بدو واد وشوغي واد جوكت اور داي ريالة كاين بدو بركو جوغي واد جوكت او كي كدن بايا ايسك سيلاي بدو واد جوكت او مصبيحي وساك جوغ بدو واد جوكت او ايغون دلن بدو واد جوكت حبت دينا ايه هوله هينا ايه قل كينا ايه مران كينا يا كيني ودك تبوت تجوا إيه أذاك في الله تجوا إصلاح يا كاري شكرا لما رينا بعبين ميا لنا دوي وميو وعند الله الدوي نم حاسة حري ويلا سير يركا يقبل يا ركام ساكين تا وملا يكسر قيا وعي هدي سو مال لان تجوا إيه هدي كفر تجوا إن ساكل إسوا هن تبا كفر أنا ما إيمان كتير يا مرتبة كنت أنا عقل وشرع إذا كي يلا يصير ما كسياسيين تا ولا ما أركو adiki waa weyna oo siyaasadda dalka u hoggaaminaya ciyaalka yaryarka isku diraya waxaanad ka dhex aragteen siyaasadiinaad ka dhex aragteen iyo shacabka intaad marin habaabisaan inaad meel u jeedsan laakiin jahadaanu jacaadaysa ma ahan jacaadaanu laga duuli mayo barta aan saaranaa saarana warwiilka argaysa ka soo heesayay waaba heesay waaba heesay hebel oon daris la'aa hebel iiga fudud buu yiri waa heesay kafurina waa soo heestay هنجبادنا والله إسكون درا ولا بده يسود مركي الله إسكون ديكو هنجبادنا والله إسكون درا ده ولا هو مين تكافر كتيمة أي بيشش ما يدوي بوريا إيه برايا إيه شجعين كرنا هذا الدفاع أي صدق بوريا لو ما شجعين هسا والله ملدا ملدا هسا والله ملدا لكن بوريا إيو ما شرتو وما دارنا وحيد درس لطه وما تبقى إلى هيد درس كلاتني خير إن درس كلا لنا ولا عدنا مصر إيه قالها الدنيا يعني إلهي ما نفرق كلام كلام كيجا كسر دقي okay hadii ninkaasi budlaan oo isku qaadeen oo koofur ay isku qaadeen oo had loo soo wada jawaabay maxaa keenay haddana xamar baarlamaanka iyo adoon ayaa laga cayiray bal maxaa keenay adigaan idii dhiibay soo ma moodid in ilmaha yaryarka ah siyaasadda lagu shubayo in meel kale oo dheer oo fog ay baasaani ka duulayso war isaaq xamar kala barow bar ayagaa iskale wallaahi ayagaa iskale waxaad ka bilowda xaaji dool ka bilow إلا بار حرف جي إلا صرت مجال هذا مقدسه وقول غير إيه صي بيان اللي هذا أيها إسكال إلا بنكي كويا لا حمر وين نحن يس كويا لي أيها إسكال وكاسة بالبلا ريد جين أفريقيا فيلد بيد جين لا بعد إضاد وقول تقارع بدن إيه مجال هذا مقدسه إغريود إيه كويا لان وإسا يدارود لا بعد أسا أقول نسمع بطلع إنت كلا إنت كلا وإسكال صار رعيدو ده كا وقول بدن أود جنا هو جا وحاقل ضي ده كود البرلمان كوجش راقل ضي إنه يساكي قدامي ده ما يوصل سعر ويا وربح يلا ساكي اللي ليه بدون بقول ليه ما إيمان كرتيد كافر كافر أنت هديلا وده ليه أنا كبل ولا نقول ده ليه أنا والله وده إيمان يا حدان أنا كبل ولا نقول ده ليه هذا أنت جاي سبب مالي المسون ستات كسي هذا كتواري وانتي حتى وحليل حاجة وانا بوفي بوفي بيقو قاتم بليل مركزه وحيدين بلي إلا بار وقبل قبل قلب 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 وانا سالفي كت جبوتي كصعدة وذاك جبوتي كصعدة شالا يسو إرير ما هين آوي درتي عونك هيد آوي وعليكم السلام آوي درتي عونك هيد ودي ترتا درباينو اسكو معي درباينو أبين يا درتا يا بنت هتكون شاكي سام بعولي كلاب يا اسكو تبين وريا وذاك جبوتي شاكا سوكيلا ما دربانا ما ما حكى جري سومال لان يا كفر اسكو هسي سام حكى قصي ياسك محوصه دحفر استقضاك ما تسكا ما تاسد او لبا علال كا لبا علال محاسه دحفر سي اسماعيل برامبرو علان كي تشبوتي با لايغو ماقيو هكا باتريا كي تشبوتي هكا بار ديغيا كي ايتوبيا هكا بار ديغيا يا ما فهمتي ورك صوتولا ديربان اهي محي تاهي مصيبه دان ورسوما مودان ان دكا كلا انغا انت نلو روغيو مسخخ ديدا يرتا ان لو عيارا ان لربا سو ايدن ما موقتو ما كا غلاي هدي كافر إيه وقاي ولقد يسقيه سترتي أما سمع له يسقيه استعمل حمله يسقيه استه أذا كان للحاضر بوياي ما هي تاي كافر بعد عروق الله ترى ما هي تاي ما تسكاه لا بعد عرال لا بعد عرال ما حصوا ولا لا بعد عرال يا لا بعد عرال ما حصوا ولا صوتوا دير بعد هلاها أو يرني ما دي يسي ما هذا يرني ما دي لا بعد عرال ساكم يركي وكر فريست ما شان سياسة فوق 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 باك ترتا دركا سياسة فوق باك ترتا حسن وحارة نوحو ولاقة يانا فوسية كرسي دي كرسي دي قبل نو اي دانتي او عالك الصومالية اللي قد دوني جي بور ما دات كمرين كيدا انو كليعي لكن حاران نبي محمد حرمي كطعي انا كرسي يانا كديس اللي ويعيني نين واحكا ستا دات اقرسي واحكا
كاستا هادان أقرست كرسي طبتا أنو أنصاراناي ناكتا بنكا قد ما يسميه هادي اللي لاد أدويا بلا إسكو عيساتي برطان باقو فريصانيا ورمحاك كتير صوماليا أو الدولة دي ماذا اللي ودليا أو قفك أو أبنك صوماليا كنت يكرا أو أو واتدتك الله وضط عراني أو الدولة دي ماذا أو حسن هادو نفليا مدك يقل قدود بلا يسكدي ليا مدك يقل قدود بلا يسكدي ليا او انو ان اعو اوغاي سفا كدن بي انو اعو ان اوغاي برطان ان اذي كغشيق دون وان باي اصغو لما عرقتين دكا ليشيسي واكا كوا كوا بوريالا بوريالا كشاكينا واكا قدال كشو بس باسينا وان باي با بقل بقل ويل لبانا يسا بقل بقل ويل وانا سالف كد اصغو اوليا انو دكا كو مرنا بابي عذر دلك هديلا ودلاي هانا إذا إيه أخلاق بالغوة النولارية إيه سرعي إيه أوردر بالغوة النولارية هدام دلك الله ودلاينا أذر ننكي ننكي دير وجريه كدو البودو كوان بدنا وعين أركا يلعا وعين إساق بارلمان كتشوغ إساق بارلمان كتشوغنا 4.5 عذر لي رادو عذر لي رادو أو هويو كفر لي أو دارات كفر لي أو رحوين كفر لي أو بيلاد نحوال عليهن أي كفر لي أمبي كفر لي يعني مقعان عولو إسماعيل برمبرو نتسك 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 نلالا مضع عرالا له أو وضو كفر لي هاي نننن قبان أما أهن إيوا وحلا ودلي هاي وضر أقلنا اللي قولي هاي هذا وضر أقل وقولنا قلنا ساكن 91 كيلو شحاضة 91 كي دقى الله ربضت إلا يسقو صفيرة إتساك إذا كي يلا يصلى ما أركو كوا دقى الله من يد بان أورنيا قبا إلا ذا كوا يسقو ويرينا يوم يد بان أورنيا مالي وحات تير الدونتا إلى هاي إنتو إذا كل حساب تمو قبي الله عاد إسكو صفيرة سنة دات سوشيال ميديا وكجر تاد إلى هاي مالي وصل إذا كي قد تجي جونين باجر تأذكينا هذا دات دل أكتر هذا وقاعدة بقل ويل بعد ما يسوون داي باب بقل قد ما يان ويل سيد ما هي قد ما يان حتى انا والله ما يان ولا هشيمية برتي بالك انا تاغنانا ما هي قد انت بقل كوي يا نو شيغي كر وحي قد انت دلك دغال با كسوداي انت هسان انا كو جيرايو ور دد كان سين او كل علنا باليرا على عيد باب لو دودياي او وحا لا سند غورا لو اردياي كو قد ما يان ميسن صومالي اهين ويل شباب اي ميسن صومالي اهين لماذا ويلد إيه ما تطلب هذا بيرد لو كلا قيبي عاو ولا الكسائي وحن داورينا إيه هذا القدر ميالي ربان داورينا عاو ميسا قواص الصومالي إن وقت اللي إيه نبى نوتش وعبا يا إيه ركبة حمر كتجا يا إيه ويلد يا رجال فنانين الله يسكت رأي قواص الدجال ما يا ميسا أنا جن لا طلن أنا جس إيه سنا قبل الحين عاو كوا لا وانت قبل ده وح كود النول يلا بيجي كرنا متجر توا مالين برارات مالين برار أي كو أستام هذا يصير تايمي نكيران كود النور يابني غيار وبرال برال دلي ادر انا كي عيد دي لو سمي دتك لك العلم لها سياسيته اي قدر كود بس لاسينيا قال كايا لو تجي هاي يا تجي كورير اب تجي او سياسين با تجي تقال كنا انت واك عيل الديريا وحو يوسن اسماعيل لبا على الله بعض الله يس صوت توري تقال كو انت واك عيل الديريا هاي سومالي مريولي هدانا وعي ان كترنا انا وحكا قبلنا والله او بالله او طلعي نينتو وانكي بي استاقيسا نينتو وانكي بي استاقيسا بين انا نيدي شاكي من انك نينتو وانكي انا اوضا ما انت كود اللولي الله حسامك نينك هس وضن كتنم بغفر ايه انا اسدلان او ضدكو ايه ايسكو مشغولان سيد اسماع الا بقى على الوشاقي او ضدك الله بقى على الوشي وشاقي نينك ساكا كفا كرا يميان دل انا كود اللولي راعه